السلام علیکم دوستو، تلے تصویر ݙیہدے پئے ہوسو، ہک مولوی صاحب کھڑن، ایندے نال ݙو پولیس والے وی کھڑن۔ اے مولوی صاحب کون ہن، اینکوں سݨو ذرا۔ اے مولوی صاحب ضلع مظفر گڑھ دی تحصیل جتوئی دے ہن، جتوئی دے نال ہک دیہات ہے، اتھوں دا رہݨ والا ہے مولوی صاحب۔ اینکوں سندھ دی پولیس نے پکڑیے۔ اے مولوی صاحب بھڄن، پولیس وی پچھوں بھڄدی رہ ڳئی ہے جنگل دے وچ۔ آخر کار اے مولوی صاحب پکڑیے ڳئن۔ جس ٹائم پولیس نے ایندے کول پچھے، توں کون ہئیں، کݙے ویندا پئیں؟ اور مزے دی ڳالھ اے کہ جیڑھے ایندی تلاشی کیتی ڳئی ہے نا، ایں مولوی صاحب دی، او وی تہاکوں ݙسیندے ہیں کہ ایندی تلاشی دے وچ کیا ملیے۔ جس ٹائم پولیس نے مولوی صاحب کول پچھے کہ توں کون ہئیں اور بھڄا کیوں ہئیں تے کݙے ویندا پئیں؟ تے اڳوں ایں مولوی صاحب نے جواب ݙتے کہ میں ضلع مظفر گڑھ دی تحصیل جتوئی دا رہݨ والا ہاں۔ میں اتھاں کچے دے ڈاکو کوں تعویذ ݙیوݨ ویندا پیاں۔ اڄ کل کچے دے ڈاکو دے حالات ٹھیک کینی چلدے پئے، انہیں دی روزی ٹھپ تھئی پئی ہے۔ ہݨ سݨݨ دی ڳالھ ہے کہ انہیں دی روزی ٹھپ تھئی پئی ہے، کچے دے جیڑھے ڈاکو ہن انہیں دے حالات صحیح کینی۔ میں انہیں کوں تعویذ ݙیوݨ ویندا پیاں تاکہ انہیں دے حالات بہتر تھی ونڄن، انہیں دی روزی وی چل پوے، انہیں دا کاروبار بہترین چلے۔ میں انہیں کوں تعویذ ݙیوݨ ویندا پیاں۔ مولوی صاحب دی جیڑھے ویلے تلاشی کیتی ڳئی ہے، مور دے پنکھ یعنی مور دے پر، کرڑی دے انڈے، ہک عطر تے ہک پراݨے دور دی ہک جنتری ملی ہے مولوی صاحب کول۔ کہ پولیس نے ایندی ول چھترول جس ٹائم کیتی ہے، ایں آکھے سی، میں تہاکوں نمبر وی ݙینداں، میکوں مارو نہ، میکوں کجھ نہ آکھو، میں تہاکوں کچے دے ڈاکو دے نمبر ݙینداں۔ اور پولیس والیں کوں وی مشورہ ݙتس کہ تساں جیڑھا نا میکوں چھوڑ ݙیو، میں انہیں کوں تعویذ ݙے آواں تاکہ انہیں دے حالات اچھے تھی ونڄن۔ ہݨ تساں کمنٹس دے وچ اے ݙسیسو کہ ایں مولوی صاحب دی چھترول کرݨی چاہیدی ہے، اینکوں چھوڑ ݙیوݨا چاہیدے یا ایندے خلاف کوئی کارروائی کرݨی چاہیدی ہے۔ ویڈیو کوں لائک تے شیئر ضرور کریسو۔ شکریہ۔